السيولة كاينه، la charrette ماشي normal، في رحمه ربي خلاص. نعم، عادي، ما كان والو، ما كان حتى مشكل، رحمه ربي خلاص. ما كانش ازمة فيها، ما كانش فيها ازمة نهائيا، ما كانش مشكل خلاص. لا لا، ما كان ازمة لا والو، كانت قبل بتحرك، الحمد لله. اخويا، احنا انا نشوف فيها الضغط لهنا كاين، السيولة normalement يقولوا كاين، بصح ما قالوا لنا ما تهزوش الصوارد بزاف. قلت لك تهز بصح ما تهزش بزاف اخويا، قال لك ما تهز باه كيديروا الغاشي منا. الصوارد ما كانش والغاشي كل حاب يهز. دروك انا نستناو وخلاص، احنا انا من الصباح احنا نستناو لهنا، صافي البرا راهم اللي كيداو الغاشي ياكل. الدراهم normalement كاينين اخويا، هم يقولوا هم كاينين، بربي ان شاء الله اللي كيديو ناكل وخلاص. فيما يخص السيولة المتوفرة في ولاية باتنة رغم التذبذب الحاصل، خاصة أوقات الذروة، وكذلك مع توقيت صب المعاشات وذوي الحقوق. المراكز تزود يوميا بالسيولة المالية. الطوابير التي تشاهدونها مؤقتة، وهذا تزامنا مع صب المعاشات وذوي الحقوق. الموزعات البريدية كلهم مزودين بالسيولة. من هذه المنبر ندعو زبائننا الكرام أن السيولة متوفرة، لذا نطلب منهم السحب العقلاني أي ما يحتاجه. وفي الأخير، بريد الجزائر ينصح زبائنه بالالتزام بالإجراءات التباعد الاجتماعي.